بیا ای سال نو فرخنده باشی، چه امید دل ما زنده باشی. تمام سال با قلب و دیده خلق، چه روی صبح نیک پرخنده باشی. بزم سال نوی را این نوبت در مؤسسه تحصیلات تا مکتبی غیر دولتی افسانه با راهبری مؤسس ابوالجان رازقов، مدیره مهرانگیز رازقова و با دستگیری مربیان امین و صدالت، یاردمچی مربیه مطربه مرادزاده با تربیتگرندگان گروه آمادگی به مکتب جشن گرفتند. کودکان خرسند و سرفراز بودند. هر یک تربیتگرنده با لباس زیبا و شینم سال نوی میلادی را با شعر و ترانه و رقص‌های زیبا جشن می گرفتند. مربیه صدالت امین و سال نوی میلادی را شادباش نموده چاره‌بینی ایدانه را آغاز نمود. السلام علیکم مهمانان عزیز. قدمی هر یک شما را خوش آمدید و خیر مقدم میگویم. در سال نو که سال 2024 می باشد و هر یک شما خانه آبادی، سربلندی و خوشی های تمامی حیات و زندگی را تمنا داریم. من از نام اهل گروه همان هر یک شما را خوش آمدید میگویم به این جشن سال نوی همان. السلام علیکم مهمانان استادان عزیز. همه شما را خیر مقدم با سال نوی آمده ایستاده، صحت سلامتی خاتم جمعی را خواهانیم. سال نوتان مبارک. Hello dear guys, I congratulate all of you on the new year. Здравствуйте, дорогие гости, поздравляю вас с праздником Нового года. Желаю вам в этом новом году успеха в жизни и в делах. Сохранится Новый год! Начинаем хоровод! Добрый день, душа мороз! Нам подарочки принес! На зеленые елки! Острые елки! Все ушаники! Игрушки! Очень разные игрушки! Снегурочка! Снегурочка! С Новым годом поздравляю и, конечно, вам желаю быть счастливым и всегда много денег ошибся, много радости, веселья, доброты и настроения. Дед Мороз пускай придет, всем подарки принесет. Дед Мороз! Дед Мороз! Дай свою ладонь, пойдем со мной, и тебе все сразу станет ясно. Дети, весь год послушными были, порою честно конфеты делили, младших ребят вовсе не обижали и помогали, и папе и маме я вас всегда поздравляю всем с праздником радости самым лучшим. Я Дед Мороз приготовил подарки, их найдете, поделку и я отпишу. Водит сказка с неба свет, под Новый год заходит, и мы его слышим, она уже пути ископала, что дверь. Новогодний ночь, ждем новых чудес, новогодний ночь, ставим новый жест. Елка нарезается, праздник начинается, Новый год у ворот, ребята, елка ждет. Здравствуйте, елочка лесная, серебристая, густая, типа солнышко росла и на праздник к нам пришла. Ой, хорошо, солнышко по охиресит, да идет скоро кунечмо. Агар возит, аз инжо меравет, ама шморо мехурам. Не моро нахур, ма абадни соли нави рафти стадаем. بعد از تمام شدن سال نوی ما خیر خوش کرده مهربه تو هم بیا با همراهیم و یک جا با آنجا مهربه какие же мы сладкие, ах, какие же мы вкусные, ах, какие мы любимые, ах, какие мы красивые. Мы ваши детки, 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 вкусняшки, ваши очаровательные.
быть мы очень дружными и, конечно, очень милыми. Мы ваши детки, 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 ваши очаровашки. Детки, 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 ваши очаровашки. Мамы было спасибые, папы очень-очень сильные, бабушки наши очень добрые, дедушки были задорные. Мы ваши детки, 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 ваши очаровашки. Детки, детки, فصل زمستان آمد با برف باران، قرض سفید بر سری دال درخت آمد. اندک پیش از سال نو در را گفته با قرض آمد بابای برفی با دفاع شیرین. برفی فراوان بارید، برفی درخشان بارید، به دست سارده دیگر لباسش شد، دیگر شد باغ میدان سفید، داغ و درختان سفید. برفی کوا مرهمان، نخباشا مرهمان. شاینا آمد به موی گمایان، بابای برفی قد مهمان. برف آمد و برف آمد، به کوه و دمن آمد. برفی سفید آمد، به باغ و چمن آمد. ما گشته همه شادان در اطرافی از چمان، از صدق دل با دستان شعر و ترانه خوانان. میکنه رقص و بازی همه از مایه راضی، عرشه را داده آرا با اشیاء گوارا. برفی فراوان بارید، برفی درخشان بارید، به دست و سواری غم، لباسشان شد دیگر، شد باغ و میدان سفید، داغ و درختان سفید. برفی کوا مرهمان، دخترشان مرهمان. Она в сугробе сгоряча призналась в любви. Послушайте меня, пока лежит снежок, для девушки коня впрягите в свой водок, меня в пустоту устройте легкий крах, пока она лежит в снегу, всегда у вас в руках. Бубенцы, радостно говорят, звон идет во все концы, саночки летят. Новый год, гости к нам идет, весело все вместе мы встретим Новый год. Бубенцы, радостно говорят, звон идет во все концы, саночки летят. Новый год, гости к нам идет, весело все вместе мы встретим Новый год. Новый год, в гости елочка придет, Дед Мороз и зайки принесут подарок.
شاد سوار پردرکی یادتی شخمالی سبیره پناویگان نچینه خیروان دو پریده دوشکا مراز نم پدرچکی پینیاز نزیلیان یاکی آسی ایگاکی سویر خوشارکی ایگروشکا آچن گرام به خوابش یا دیلا دیدوشکی مراز نوگه پسی رفیچون اکا گوز ولنسن اتوالین یسیوزا بی سیگانه گاده کنچایتره ای او کلندنه سیگانه گاده جون چشمه جشون بیم شکرامه اید به خاک تاجیکستان سالی نو بر این مکان خوش آمدی بر دل و بر دیدگان خوش آمدی برف میبارم مبارک سالینا چرخ مبارک سالینا نوری وطن در دل نوری جوان برف میبارم مبارک سالینا مردم گم نکنه تبسم مخنه سوسم مبارک سال نو اومد ارچل آمد درگیر درچه رقص میسرمه ما انتظاریم در راه بابا سال نو اومد همراه بابای برفی کلانا و شنخش و پاچی بخانا و شاده نخونده دکن بدین آشانه با بخچه ما دور دیوست یالچکا в лесу она росла зимой и летом страна зеленая была Медик ела песенку спиялочка, бай-бай. Морозком укутивал, смотри, не замерзай. Морозком укутивал, смотри, не замерзай. Теперь ты здесь, наверное, на праздникам пришла. И много-много радости детишкам принесла. И много-много радости детишкам принесла. Бабай Барфи! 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 سلام بچه های عزیز بچه های عزیز من از راهی دور از کوه و بیابان ها به نزد شمایان غلطان و خیزان آمدم شنیدم که امروز در باغچه افسانه بزم سالی نوی شده ایستاده است برای هر یکی شمایان تحفه گرفته آمده با همراه خودم دو یاردم چی آوردم کنی گویتان که اینها کی هستند؟ این کس کی هستند؟ اینها باشند با همراهی من آمدن تا که بزم سالی نوی شما را تماشا کنه شعرها، سرودها، رقص و ترانه های شما را تماشا کرده حالا وعد بریم بچه های عزیز Начинаем петь частушки, просим не смеяться. Тут народу очень много, можно потасинаться. В саде елушка стоит, она на игрушки. Мы сейчас распоем детские частушки. Сочинаем, каждый постарайся. Слушай, дедушка Мороз, и не обижай. Ставьте ушки на макушке, слушайте внимательно. Новогодней частушкой споем деревла старательно. Мы все лето ждали зиму, наконец-то дождались. И под елочкой волшебной наконец-то собрались. برف اومد با که دامن اومد برفی سب سفید اومد
با باغ و چمن آمد. برف بارید زاره ها ایمد، بارشو دست و گرفتن از برف تماما سفید. سالی نو آمد شاد غزالخان، تبریک ساز آن رفیقان. ای زمستان تیسش برفک خود رد باده که سر دروازان در یخ کند زن. بابای برفی به من چپد سر بگفت آفرین بچه شیرین. صاحب نوی ما خورشد زیبا حتی میاید ما پاید. امروز رد ویرد رد خسندی امروز هم برف نور آمد هم سال نبدار آمد. زمستان جنانه چه آویدی ترانه کلبل برف آورده شه سرودی شو نو در وطنی دل کشو. برف آمد و برف آمد بابای برفی آمد همه جای از سفر دنیا را خوش آمد. از که بله ارچه فرد آمد و باشه بختر آمد. برف آمد و برف آمد با که دمن آمد برفی سفید آمد. درگیر ارچه خود میخوانم چه روز رود در مدن سالی نوی بچه ها شاد و خوشنود. اندک پیش از سالی نو دارم گفته با قصد آمد بابای برفی با تفایش. بابای برفی مترانه و صدق واجب و خانه آورد. إقبالا ووضعي توضع قوي قدرتنا روحنا إلهامنا. برف آمد و برف آمد و که رودما آمد برف سفید آمد و باغ و چما آمد. هر سال نبتین یا امیدت بخشد در عالم دل ما چید تازه بخشد. اجازه قوت اگست خوش من سالیم بر وطن دیم. پانگه گیرم با پایم برای یخ ملاقاتی کنم خودم تازه.